بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحابته أجمعين. أعزائي عزيزتي المتابعين والمتابعات المشاهدين والمشاهدات التلاميذ والتلميذات، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا موعدنا في هذه الحصة مع تصحيح رائز التقويم التشخيصي المتعلق باللغة الفرنسية السنة الأولى إعدادي. Évaluation diagnostique de la langue française, première année de l'enseignement secondaire collégial. إذا في الحصة اللي فاتت سبق لنا أننا قدمنا هذه الحصة، عرضنا النموذج في الحصة السابقة. الآن إن شاء الله في هذه الحصة غادي نحاولوا نصحوها. إذا le cadeau d'anniversaire. Ami et son papa passaient souvent devant une petite boutique de jouets, mais elle ne s'était jamais arrêtée pour regarder à l'intérieur. Et puis, un jour, Ami appuya son nez contre la vitrine, regarda un moment, puis appela son père. Oh papa, regarde ce joli clown, je veux l'acheter. Nous verrons, répondit-il, c'est bientôt ton anniversaire. C'est comme mon anniversaire, demanda la petite fille. Dans 12 jours, répondit le père. Le lendemain, ils revinrent et entrèrent dans la boutique. Puis-je vous aider? Demanda le marchand. Oui, répondit le papa. J'aimerais acheter ce clown à ma fille. Elle fêtera demain son anniversaire. À ce moment, une femme entra dans la boutique. Quand elle vit le clown, elle se tint la tête et s'écria. Attendez, dit-elle, vous n'allez pas le vendre? Mais si, madame, dit le marchand, ce monsieur veut l'offrir à sa fille à l'occasion de son anniversaire. Mais c'est impossible, je le veux pour mon fils, qui est très malade. Il est à l'hôpital et je lui ai promis ce clown. Le marchand regarde le papa regarde Ami, Ami regarde le clown et dit doucement, donne-lui le clown, papa. D'après ça, les Grandelets, mes belles histoires, rouge et or. دونك هنا قرينا النص، قرينا لو تكست. نحاولوا غادي نجاوبوا الآن على لي كيسيون دو لا كومبريهنسيون. دونك هنايا grand 1 compréhension de l'écrit. La première question، السؤال الأول، qui est l'auteur de ce texte؟ الكناية شكون هو الكاتب ديال هذا النص هذا؟ Donc, l'auteur de ce texte est Sally Grandley. إذا هذا هو كما كتشوفوا d'après Sally Grandley، هذا هو الكاتب ديال النص. إذا للإشارة فهنايا النص كيحكي لنا على آمي. آمي هي واحد البنت، هي والأب ديالها. مرة كيدوزو قدام واحد البوتيك، هذيك البوتيك خاصة ببيع الألعاب. Donc هنا mais il ne s'était jamais arrêté pour regarder à l'intérieur. Et puis un jour Ami appuya son nez contre la vitrine. واحد النهار هما دايزين، جات آمي بقات كطل كتشوف من الزاج ديال هذاك الفيترينا ديال داك المحل ديال البيع ديال داك البوتيك اللي كتبيع الألعاب. regarda un moment puis appela son père. بقات كتشوف كتلاحظ وفي الاخر عيطات واحد اللحظة وهي تعيط لباباها. اش قالت ليه؟ او بابا regarde ce joli clown. قالت ليه شوف هاد لو كلون شحال زوين، جو فو لاشتي. قالت ليه راه بغيت نشريه. اش قال ليها باباها؟ نو فيرون ريبونديتيل سي بيانتو طون انيفرسير. قال لها واخا غادي نشوفوه. سي بيانتو طون انيفرسير، قال لها راه لانيفرسير عيد الميلاد ديالك راه قريب. هي تسولو قالت ليه سي كوم مون انيفرسير دوموندا لا بوتيت في. قالت ليه امتى عيد الميلاد ديالي؟ اش قال ليها؟ دون 12 jours répondit le père. قال ليها راه من هنا يومين. لو لوندومان ils revinrent et entrèrent dans la boutique. ولا غد ليه رجعوا ودخلوا لهاديك لا بوتيك. puis-je vous aider demanda le marchand. هما دخلوا لا بوتيك هي وباباها
جا عندهم هذاك البائع وقال لهم واش يمكن لي نساعدكم، بمعنى كيطلب منهم اشنو بغاو، كيشوفوا اشنو بغا. وي ريبوندي لو بابا، جاوبوا الاب ديال امي اش قال ليه، جيمغي اشوتي سو كلون ا ما في، قال لي راه بغيت نشري هذا الكلون، نشريه لبنتي، elle fêtera demain son anniversaire، قال لي راه غادي تحتفل غدا بعيد الميلاد ديالها. ا سو مومون، هاد اللحظه هادي نيت، اون فام اونترا دون لا بوتيك، دخلت واحد لا دام، واحد المراه. Quand elle vit le clown, il se tint la tête et s'écria. وهي تشوف هذاك لو كلون اللي بغات تشريه امي، وجات عندهم اش قالت لهم، اتوندي ديتال، فو نالي با لو فوندر. هي دوات مع لو مارشون هذاك البائع، قالت ليه آه، واش غادي تبيعوه، واش غادي تبيع هذا لو كلون. اش قال ليها، مي سي مدام، دي لو مارشون، قال ليها ايه راه بغيت نبيعو. سو مسيو فو لوفرير ا sa fille à l'occasion de son anniversaire، قال ليها هاد السيد راه باغي يشريه لبنتو بالمناسبة ديال عيد الميلاد ديالها. اش قالت لهم هذيك لادام، هذيك المرا، قالت لهم مي سي امبوسيبل، لا ما يمكنش، جو لو فو بور مون فيس كي تري مالاد. قالت لهم انا راه بغيت نشريه لولدي اللي هو مريض، راه هو في السبيطار، الي تا لوبيتال، يجي ويي بخومي سو كلون، راه هو ناعس في السبيطار، وانا راه واعدتو باش غنشري ليه هاد الكلون هذا. لو مارشون روغارد لو بابا، هذاك البائع كيشوف في الاب ديال امي، والاب كيشوف في بنته، وبنته كتشوف هذاك لو كلون، ومن بعد بقات كتشوف في الاخير، وهي تقول ليه دوسمون، قالت ليه بصوت منخفض، وهي قالت ليه دون لوي لو كلون بابا، قالت ليه عطيه هذيك لاطام، عطيه هذيك المراه، لان هي راه وعدت الابن ديالها اللي هو مريض وناعس في السبيطار. اذا في الاخر امي آه، قبلت انها ما تشريش هذاك لو كلون وتعطيه لهذيك المراه، تديه تشريه وديه لولدها اللي هو مريض. هذه هي القصه اللي وقعت. دونك هنا كي لوتور دو سو تيكست، هو لوتور دو سو تيكست اي سالي غراندلي، كاين هنايا في الاخر ديال التكست مكتوبه هي هذه كما كتشوفوا. دوزيام كيسيون، كيل لو تيتر دو سو تيكست، قال لك شنو هو العنوان ديال هذا لو تيكست. العنوان كما كتلاحظوا معايا، غنرجعوا الاول نص، هو لو كادو دانيفرسير، هو آه وهدية عيد الميلاد، لو كادو دو لانيفرسير. كيل سون لي بيرسوناج دو تيكست، شنو هما الشخصيات اللي كاينين في النص كما لاحظنا وكما قرينا. هي امي، هي البنت، سون بابا والاب ديالها، لو مارشون البائع، هذاك المسؤول عن داك لا بوتيك، اي لا دام، وهذيك المراه اللي دخلات، هذيك السيده اللي دخلت من بعد معاهم. كاتريام كيسيون، كو ديزير اشتي امي، اشنو بغات تشري امي. امي ديزير اشتي ان جولي كلون، اذا امي بغات تشري واحد كلون زوين، ان جولي كلون. Cinquième question, d'après le texte, les énoncés suivants sont-ils vrais ou faux؟ قال لك هاد العبارات هادو انطلاقا من النص واش هما صحاح ولا خاطئين. مي انكخوا دون لا كاز كونفونابل، غادي نوضعو علامة أمام كل عبارة، واش فغي ولا فو. إذا لو بروميير énoncé عندنا petit a، chaque jour Ami et son père visitent la boutique de jouets. قال لك هنا راه كل نهار، كل يوم، امي والاب ديالها سون بير كيزوروا هذيك لا بوتيك ديال الالعاب. هما ماشي كل نهار كيزوروا هذيك لا بوتيك، وانما غالبا، يعني غالبا ما كيدوزوا لهذيك لا بوتيك، ماشي ديما. اذا سي فو. Le père veut offrir un clone à sa fille. C'est vrai، هو بغى يهديه ليها بمناسبة عيد الميلاد ديالها، دونك سي فري. Ami fêtera son anniversaire dans une semaine. أنا قال لك أمي راها غادي تحتفل بعيد الميلاد ديالها من هنا سيمانة، دونك سي فو، راها غادي تحتفل بعيد الميلاد ديالها دون دو جور، من هنا يومين، حسب ما جاء في النص d'après le texte. La dame veut acheter un clone pour son fils. C'est vrai، هذيك لا دام راها حتى هي بغات تشري هذاك لو كلون، لو جولي كلون اللي كانت باغا تشريه امي.
إذا c'est vrai. Le père a acheté un clown pour sa fille. C'est faux. ما شراش ليها لأنه هذاك لو كلون شراتو هذيك هذيك لادام اللي دخلات اللي شراتو للابن ديالها اللي هو مريض. دونك سي فو. Sixième question, quel est le type de ce texte? واش قالك mets une croix dans la case de ta réponse. Donc عندنا هنا trois propositions. عندنا narratif وعندنا descriptif وعندنا prescriptif. معنى ناراتيف انه كيعتمد على الحكي، وإلا رجعنا النص غنلقاو بان النص فيه كما كتلاحظوا معايا. غنرجعوا على النص. إلا رجعنا النص كاين هنايا كاين لو باسي كومبوزي، وكاين هنا لو باسي سامبل. و لو باسي سامبل سي ان طون دو لا ناراسيون. دونك هذا سي ان تكست ناراتيف. علاش؟ لأنه كيحكي لنا واحد القصة. Il narre une histoire dans une boutique de jouets. Donc c'est un texte narratif وماشي ديسكريبتيف، ماشي وصفي، وماشي بريسكريبتيف اللي كيعتمد على الوصف والأدلة إلى آخره. نشوفوا لا كيسيون سيغونت هنا. Grand 2, activité réflexive sur la langue. Donc, grand A lexique. Septième question, le père veut offrir un jouet à sa fille. Que veut dire cette phrase? Mets une croix dans la case de ta réponse. قال لك هنايا الأب بغا يشري واحد اللعبة للبنت ديالو، الابنة ديالو. Que veut dire cette phrase? واش il veut donner un jouet à sa fille ولا il veut prêter un jouet à sa fille ولا il veut vendre un jouet à sa fille؟ هنا عندنا لو فيرب، لاحظوا معايا هنايا عندنا لو فيرب اوفخير اي يهدي، غيهدي واحد لو جوي. اذا كتعني لو فيرب اوفخير هنا راه كيعني دوني، ما كيعنيش بخيتي انه غيتسلفها ولا غيبيعها. فوندر هنا غيبيع ليها، وبخيتي هنا غيتسلف ليها. اذا هنا دوني كتعني هي اوفخير. دونك on va mettre une croix devant l'expression il veut donner un jouet à sa fille. Huitième question, relie par une flèche chaque élément de la colonne A à son contraire dans la colonne B. Donc, on a la colonne A ou la colonne B. كل مهنية كل كلمة غادي نصلوها بالضد ديالها. Donc, son contraire. acheter هنا كتعني يشتري، هنايا كتعني الضد ديالها vendre. l'intérieur الضد ديالها هو l'extérieur الخارج. sortir خرج، الضد ديالها هي دخل entrer. derrière يعني الوراء الضد ديالها هو الأمام devant. و après بعد الضد ديالها هي قبل avant. Neuvième question, utilise les suffixes able, mon, if pour former d'autres mots. Donc هنايا les suffixes ça veut dire les suffixes هما ثلاثة هادو اللي عندنا able هادو كيتسموا les suffixes كنزيدوهم في آخر واحد الكلمة باش نكونوا كلمة أخرى. Donc هنا pour former d'autres mots. Donc هنايا عندنا douce إلا زدنا لو suffix mon غتولي doucement كما كتلاحظوا. ها هي douce ها هي mon doucement. attention غادي نزيدو le suffixe if غتولي attentif. accepter غنزيدو le suffixe able غتولي acceptable. Grand B, la grammaire. Dixième question, complète par son, c'est, ça, un ou le. Donc, le père et sa fille. Le père et sa fille entrent dans une boutique pour acheter un jouet. Un jouet. B, ami invite six amis. Donc, on a ami au pluriel. Donc, on va mettre l'adjectif possessif c'est à son anniversaire. عيد الميلاد ديالها. Transforme la phrase suivante en une phrase interrogative en utilisant l'inversion du sujet. Donc هنايا عندنا واحد لا phrase هذه c'est une phrase affirmative وغادي نحولوها لا phrase interrogative غنستعملو l'inversion du sujet. شنو هي لا phrase؟ هي la dame veut acheter un jouet pour son fils. Donc إلا بغينا نديرو l'inversion du sujet كتلاحظوا بأن عندنا هنايا
c'est le sujet ou la dame. Donc, غنقولوا la dame veut-elle. Veut. Donc, هنا خصنا نخرجوا le pronom elle. La dame هنا le pronom euh, elle يعود على la dame. Féminin singulier. Donc, le pronom elle qui يعود على la dame. Donc, pour former, pour faire l'inversion du sujet, غادي نقولوا veut-elle. La dame veut-elle acheter un jouet pour son fils? On dirait point d'interrogation. Point d'interrogation باش نديرو la question. Mais la phrase suivante a la forme négative. Donc la forme négative هنايا لاحظوا معايا Ami et son père visitent toujours la boutique de jouets. Donc هنايا باش نديرو la négation هنايا باش نديرو la négation عندنا كنلاحظوا عندنا toujours. Donc la négation غتكون بنو jamais. Toujours هنا إلا بغينا نديرو la négation خصنا نديرو la négation بنو jamais علاش لأن عندنا هنا toujours. Ami et son père ne visitent jamais la boutique de jouets. Complète avec celui et celle et ce. Donc, on a la première phrase. Cette salle est petite, celle-là est grande. علاش درنا celle هنا؟ لأن عندنا هنايا la salle ou la salle هنا c'est un nom féminin singulier. Donc, celle هي هو le pronom démonstratif qui convient. Il ne désire pas acheter ce jouet, il préfère celui-là. كذلك هنايا عندنا هنا le jouet c'est un nom masculin singulier, donc غنديرو نديرو celui. Tes jouets et ceux de ton ami sont très jolis. Donc هنا عندنا les jouets masculin pluriel, donc غادي نديرو ceux de ton ami sont très jolis. Relie par une flèche chaque nom de la colonne A à l'adjectif qualificatif qui lui correspond dans la colonne B. Donc هنا عندنا la colonne A عندنا des noms وهنا عندنا les adjectifs qualificatifs. Donc عندنا هنا un garçon. Un garçon c'est un nom masculin singulier. Donc غنقولوا un garçon gentil. هذه هي l'adjectif qualificatif qui lui convient. عندنا des jeux. Des jeux هذا c'est un nom masculin pluriel. Donc غنقولوا des jeux instructifs. Des boutiques عندنا les boutiques c'est un nom féminin pluriel. Donc غنقولوا des boutiques spacieuses. علاش لأن عندنا les boutiques c'est un nom féminin pluriel. Une fille c'est un nom féminin singulier. Donc l'adjectif qui lui convient هو contente. Quelle est la phrase qui contient un complément circonstanciel de temps? Coche la case de ta réponse. Donc هنا عندنا les phrases. غادي نشوفوا فين هي la phrase اللي فيها un complément circonstanciel de temps اللي كيدل على الوقت. هنا Ami appuyait son nez contre la vitrine ما كاين حتى شي complément circonstanciel de temps. Elle est à l'hôpital هنا كذلك ما كاينش شي complément circonstanciel de temps. بالتالي la phrase c'est il se promène chaque semaine. Chaque semaine هنايا c'est un pronom عفوا c'est un complément circonstanciel de temps اللي كيدل على الوقت. Relie les deux phrases en utilisant parce que هنايا عندنا elle est malade, Rachida va à l'hôpital. Donc qu'est-ce qu'on va dire? Rachida va à l'hôpital parce qu'elle est malade. رشيدة مشات للسبيطار ولا مشات للمستشفى علاش لأنها مريضة. دونك رشيدة va à l'hôpital parce qu'elle هنا خصنا نديرو ان ابوستروف هنايا علاش لان عندنا ال هنا عندنا او في ال وعندنا كو هنا راها كو راه حيدنا او وبالتالي عوضنا درنا ابوستروف علاش لان دو فويال عندنا او وعندنا او هنايا دونك حذفنا او ديال كو parce qu'elle est malade. Donc on passe à la conjugaison. Conjugue les verbes entre parenthèses au temps demandé. عندنا هنا le verbe voir, on va le conjuguer au passé composé. كما كنعرفوا بأن le verbe voir, il se conjugue avec l'auxiliaire avoir. Donc deuxième personne du pluriel, شغنقولوا vous avez vu un lion au zoo. Ils blanchirent tous les murs de l'école présent de l'indicatif. هنا غادي نصرفوا هذا le verbe blanchir في le présent de l'indicatif. كما كنعرفوا blanchir هذا c'est un verbe de deuxième groupe
Donc, on doit ajouter deux S à la fin. هذا غنصرفوه, on va le conjuguer à la troisième personne du pluriel. هنايا elles. Elles blanchissent tous les murs de l'école. Jamila et son frère restaient. وهنايا فاش غنصرفوا le verbe rester في passé composé. كما كنعرفوا rester, le verbe rester se conjugue avec l'auxiliaire être. Donc, qu'est-ce qu'on va dire? Jamila et son frère. Donc, on a troisième personne du pluriel. Sont restés. وهنا on doit ajouter un S. علاش هذه S هذه هي ديال l'accord؟ علاش؟ لأن عندنا troisième personne du pluriel où le verbe rester il se conjugue avec l'auxiliaire être. Donc Jamila et son frère sont restés longtemps chez leur grand-père, grand-mère. Nous, le verbe partir, on va le conjuguer au futur simple. Qu'est-ce qu'on va dire? Nous partirons ensemble au voyage. Il, le verbe visiter, on va le conjuguer à l'imparfait. Donc, troisième personne du singulier. Il visitait, AIT, chaque dimanche la boutique de jouets. Vous êtes en vacances, s'amuser, bien, à l'impératif présent. Donc, le verbe s'amuser, c'est un verbe pronominal. عندنا S هنايا, c'est un pronom réfléchi. Donc, خاصنا نزيدو واحد vous هنايا. غنقولو vous êtes en vacances, amusez-vous bien. Elle souhaitait, conditionnel présent. Donc, qu'est-ce qu'on va dire? Troisième personne du singulier, elle. Elle souhaiterait, R, R-A-I-T, avoir un clown pour son fils. On passe maintenant à l'orthographe. Je vous laisse dire l'orthographe, mais les accents qui conviennent. Donc, elle est allée à, donc, هنايا غنديرو لها واحد accent فوق. La forêt كذلك غنديرو accent circonflexe على E. Forêt. Mais au pluriel, les mots suivants. عندنا un jeu. Le pluriel ديالها غنقولو des jeux. On doit ajouter X à la fin. Un cheval غنقولو des chevaux. كذلك. هنايا un œuvre boîte غنقولو des œuvres boîte. علاش ما زدناش اس هنا؟ لأن هنا هذا سي ان فيرب وهذا سي ان نون. ملي كتكون هنا عندنا ان فيرب هذا سي ان نون كومبوزي. ملي كتكون عندنا هنا فيرب وهنا نون ما كنزيدوش اس هنا وإنما كنزيدوها في الآخر. إذا غنقولو des œuvres boîte. Un chou, غنقولو des choux, غنزيدو X à la fin. On passe maintenant à la production écrite. Mais on ordre les phrases suivantes en écrivant les numéros 1, 2, 3 et 4 dans les cases convenables. قال لك هنا غادي نرتبوا هاد الجمل هادو من واحد حتى لربعة باش نفورمي واحد باش نرتبوا هاد الأحداث. عندنا à table, elle mange avec appétit. Après avoir mangé, elle se brosse les dents. هنا في الفراز الأولى عندنا ال وهاد ال هنا راه مجهولة ما عارفينش شكون هي هاد ال وبالتالي هذه ما عمرها غتكون هي الجملة الأولى. كذلك نفس الشيء هنايا عندنا ال هنايا. Ami a faim. Donc هذه هي لا بروميير فراز غنقولو ami a faim. Deuxièmement, avant de se mettre à table هي جيعانة كتحس بالجوع وقبل ما تمشي للمائدة ديال الأكل elle se lave les mains كتغسل يديها. إذا هذا الحدث الأول وهذا الثاني. السي هي الأولى والدي هي الثانية. من بعد à table elle mange avec appétit بمعنى كتاكل بشهية وكتاكل يعني بانتظام. وفي الآخر أربعة هي après avoir mangé elle se brosse les dents. بعد ما كتسالي بالماكلة كتغسل سنانها. Complète le dialogue ci-dessous en utilisant vos préférés, never, prendre rendez-vous, vos convient, c'est possible. إذا مدام عالمي إذا غادي نملؤوا هاد الفراغات بهاد الكلمات هادو. مدام عالمي téléphone à une secrétaire pour prendre rendez-vous avec le chef d'une agence de voyage. مدام عالمي حركات التليفون واحد السكرتيرة باش تاخد سكرتيرة في واحد لاجونس ديال السفر اجونس دو فواياج باش تاخد واحد رونديفو باش ربما باغا تسافر. اذا اش غتقول لهم؟ بونجور جو سويت بروندر رونديفو افيك لو شاف داجونس. اذا بغيت ناخد واحد الموعد هو رونديفو افيك لو شاف داجونس. اش غتجاوب على سكرتير؟ قالت ليها وي كيل جور فو كونفيان. قالت ليها
اش من نهار كيوالمك ولا هو مناسب ليك، كيل جور فو كونفيان. اش غتقول ليها هي؟ قالت ليها دومان سي بوسيبل. قالت ليها واش غدا ممكن، يعني ممكن غدا ان شاء الله غدا. اش قالت ليها هي؟ فو بريفيري لو ماتان او لابريميدي او لابريميدي. قالت ليها واش بغيتي في الصباح ولا في العشيه هاد الرونديفو؟ قالت ليها جو بو فو بروبوزي 9 قالت ليها يمكن لي نقترح لك مع التسعود، جو بو فو بروبوزي 9. اش قالت ليها الاخرى؟ داكور سي بارفي او ريفوار. او ريفوار مدام. À l'occasion de son anniversaire, Mina veut écrire une lettre d'invitation à son ami Siham. Rédige en 5 ou 6 lignes la lettre que Mina veut envoyer à Siham. اللي قال لك بالمناسبة ديال عيد الميلاد ديال مينا، مينا بغات تكتب واحد رسالة تعرض فيها لانفيتاسيون، هي بغات تعرض فيها الصديقة ديالها سهام باش تجي تحضر معها هاد لانيفرسير. اذا هادي لتر دانفيتاسيون. اذا شنو غادي تقول ليها؟ شنو قال لك هنايا؟ غيديج اون 5 و 6 لين، كتب واحد 5 ولا 6 ديال الاسطر، لا لتر كو مينا فو انفويي اسيان. هاد الرسالة اللي الرسالة ديال لانفيتاسيون اللي بغات تكتب مينا لصاحبتها سهام. اذا هذا واحد النموذج كتبته انايا، كتبته لكم يمكن لكم تستانسوا به. اذا هنا كنديروا المكان وكنديروا الزمان. كازابلانكا لو 5 10 2021. اذا شنو باش غتبداها؟ كتبداها شير امي سهام، عزيزتي سهام، عزيزتي سهام. اذا غتقول لها كوم جو تافي دي لا سومان ديرنيير، كيف ما قلت لك هذاك الاسبوع اللي داز، مون انيفرسير سورا لا سومان بروشان ان شاء الله. اذا كيف ما قلت لك هذاك الاسبوع كيما تكلمنا انا وياك، راه عيد الميلاد ديالي غيكون السيمانه الجايه ان شاء الله. تي دونك لا بروميير انفيتي بور سو ميرفيو ايفينمون. قالت لها اذا انت راكي وهي يعني الضيفه الاولى المعروضه لهاد الحدث الجميل، ولا هاد الحدث المبهر. جي تو بريباري. قالت لها راه وجدت كل شيء، جي تو بريباري. مون بير ما برومي دان غون غاتو او شوكولا براليني. قالت لها راه بابا وعدني بواحد واحد الكاطو كبير بالشوكولا براليني. اي جابون اوسي دو ما مير اون غروند سيربريز. قالت لها وكنتسنى واحد مفاجأة كبيرة من ماما. Il a refusé de nous informer de quoi s'agit-il exactement. وراها رفضات تقول لي شنو هي هاد المفاجأة، وشنو هي هاد المفاجأة اللي محضرة ليا. Ça sera un événement extraordinaire. قالت لي راه غيكون واحد الحدث، واحد المناسبة هائلة جدا ورائعة. Mon oncle Hakim m'envoie toujours de gros cadeaux de France. قالت لها خالي حكيم دائما كيصيفط ليا واحد الكادوات كبار وزوينين من فرنسا. جاتون دو لوي ان بيسي بورتابل. قلت لها راه كنتسنى منه يصيفط ليا واحد بيسي بورتابل اورديناتور، اي ان ايفون ديرنيير جينيراسيون، واحد التليفون ايفون سمارت فون، واحد الايفون يعني الاخر، الجينيراسيون الاخر. سي بور سولا جو فو كو tu sois présente. هذاك الشيء علاش بغيتك نتيا تكوني حاضرة معايا بور لو فيتي اونصومبل، باش نحتفلوا بهذا عيد الميلاد جماعة. باسكو tu es ما ميور امي، ولأنك انت الصديقة العزيزة ديالي. أشكركم على انتباهكم. اللي مازال ما مشتركش في القناة يشترك ويفعل زر الجرس باش توصلوا لجميع الحصص وجميع الدروس. دمتم في حفظ الله ورعايته، وإلى مناسبة قادمة بحول الله.